Oh,
어, 여기 올렸던 머리고. لڑکے اردو کا تو لڑکے ہوئی بلی بلی انگلش کی ہوتا ہے انگلش کی ہوتا ہے پختو کی ہوتا ہے لڑکے شو انگلش کی ہوتا ہے لڑکے لڑکے اور سپیتا پے سپیتا پے انگلش سپیتا وی ڈاگ ڈاگ ٹیشو تو وی بلی خزا زدان اس ابل تا پوس کو مگنا کنگڈم سے تو وی کنگڈم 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 وی ڈام تا ڈام تا ڈام وی بادشاہ دی بادشاہ سنگ گڑی وی مکمل پاکستان کے
لو شو كوا لبينا لو رمضان لو رم لو شو كوا أقرب وي بوسو كيو مندي لوس أقرب وي بارتي ده يارو إيسا كوي بارتي ده يارو بقو يا أقرب بوسو كيو مندي أقرب بوسو كيو مندي ياو لوس أقرب أقرب وتختي ياو إلا كوا أقرب لوس داسا كيو دا باسا كيو شهزاد باچا آخرا كنه ودوادري تو پوسونه کوما رومن ش رومن دس پار کیا آزاد رومن پاٹو کدا ہا وے دیسن کی ہا